सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। इन करे चयो न दादो हिकिड़ो राजा हो, राति जो सुम्हियो पियो, 2-3 बजे उथियो राति जो, त जीअं मुंहिंजी जाग थी, तुंहिंजो ॿाहिरि निकिर, खिड़की खोले, खिड़की खोले ॾिठई हेठि कुझु आवाज़ अचे थो। चयो मुंहिंजे घर में, मुंहिंजे महल में कोई आहे त न, आवाज़ छाजो आहे? ऐं ॿाहिरि निकितो, मथां ॿनी खां बीह करे ॾिठई, भई कुझु माण्हू घुमी रहिया आहिनि, खेॾी रहिया आहिनि। मुंहिंजे घर में कोई आहे ई न, ॿिया धारिया माण्हू आहिनि, इहे आया कीअं? एतिरो पहिरो, एतिरी ॻाल्हि, आहिनि केरु? थोरो सीढ़ी तरफ़ वियो, चङे नमूने जांचे करे ॾिठई, जेके माण्हू मुंहिंजे पाड़े जा बि कोन्हे, ॿार ओसे पासे जा बि कोन्हे। वरी थोरो सीढ़ी खां लथो, अॻिते आयो, जेके सभु खेॾनि था खड़ा आहिनि ॿाहिरि माण्हू, इहे मुंहिंजे पाड़े जा त कोन्हे, पर माण्हू बि कोन था लॻनि, इहे अंदरि आया कीअं? ऐं सीढ़ी खां लही करे जीअं हुननि जे साम्हूं आयो, हिकदमि ॼण केरु बीहो, त सभु जीअं बीठा, हिकदमि ख़ामोश थी। ऐं चवनि था केरु हो? हुन चयो, हिकिड़े चयो, असां जिन हो। चई जिन हो? चई हा। पोइ मुंहिंजे महल में आया। ॿिए चयो, हाणे असां त रोज़ ईंदा आहियूं, रोज़ ईंदा आहियूं, घुमंदा आहियूं, फिरंदा आहियूं, असां हिते खेॾंदा आहियूं तुंहिंजे घर। चई जिन हो, वरी ईंदा बि मुंहिंजे घर में रोज़ हो। उहो चयो, चई छा आहे न, असांजो जीअं राति थींदी आहे, असां पंहिंजे घरनि में जो निकिरंदा आहियूं, ऐं पोइ असांजे पाण में घर विरायल आहिनि, हर को पंहिंजो पंहिंजो खाधो खाई ईंदो आहे। पोइ ॾिसंदा आहियूं, हाणे जो असां बि भरिजी वेंदा आहियूं, ड्रो थी वेंदो आहे, तुंहिंजो आंगन तमामु वॾो आहे। पोइ त सभु घुमंदा आहियूं, फिरंदा आहियूं, कोई वाक कंदो, को खेॾंदो, कुझु कंदो, ऐं पोइ जीअं प्रभात थियण वारी हूंदी आहे, उन खां अॻु असां हलिया वेंदा आहियूं। असांजो रोज़ आहे। चई जिन हो, खाई ईंदा हो, ईंदा बि मुंहिंजे घर में हो, आयो बि जिन, उन सां गॾु हिकिड़ो ॿियो खड़ो जिन, उहो वरी सफ़ा हल्को पतलो कंडिया थियो पियो। हिन बोलियो, सभे हॾा कढा, सभे खाई आया हो, भला हे बुख ते तोखे छा रोटी नाहे मिलंदी छा? वरी ॿिए जिन वर्दी ॾिनसि, चई न साईं, हिन जे हिसे में तुंहिंजो महल आहे न, इन करे वीचारो सदाई भुखियो हूंदो आहे। त हुनखे अञा चढ़ी, चयो, वाह, राजा बि मां, घर बि मुंहिंजो हरियो भरियो, सभु कुझु आहे बि मुंहिंजो घर, किचन घर सॼो भरियो पियो आहे, एतिरा रबड़ पिया आहिनि, वरी जिन बि मां वारो भुखियो, इन खे त हटियो कटियो हुजणु खपे, चङो भलो हुजणु खपे। इन चيس, ڀيڻ, هيڏو سارو هريو ڀريو محل پيو آهي ٿيو، سو تون ائين صفا ڪڍيا لڳو پيو آهين، توکي ڀيڻ چڱو ڀلو هجڻ کپي۔ هي جيڪي عام گهرن ۾ ويندا آهن، اهي ڀيڻ سڀ جيڪي آهن، اهي ڏاها چڱا ڀلا کڙا آهن۔ وري هڪڙي ٻئي جن وردي ڏنس، چيو، راجا ڇا آهي نه، اسان اهو توهان وارو کاڌو نه کائيندا آهيون۔ چي باقي ڇا کائيندا آهيو؟ چي اسان ماڻهن جو ڀاڳ ۽ نصيب کائيندا آهيون، ان جي قسمت کائيندا آهيون۔ راجا جو ڇا مقصد؟ چي ڇا آهي، جنهن گهر ۾ جهڳڙو هوندو آهي، پٽڪو هوندو آهي، ڪل هوندو آهي، ڪليش هوندو آهي، پوء اتو جو جيڪو ڀاڳ هوندو آهي، اهو اسان سڀ کائي ايندا آهيون۔ سو تنهنجي گهر ۾ تون سڀني سان پيار هلندو آهين، سڀئي پيار ۽ محبت سان هلندا آهن، ايترو سک سان هلندا آهن، تون هر هڪ سان ايترو بهتر هلندو آهين، سڀني جو خيال ڪندو آهين، ۽ تنهنجو گهر هڪڙو محبت جو گهوارو آهي، هاڻي اتي اسان کي ڪجهه ملندو ئي ناهي، ڇا کائيندو ويچارو؟ چئي ڇا ته ڀاڳ ۽ نصيب کائيندا آهيو؟ چئي ها. چئي ٺيڪ آهي ڀلا سڀاڻي ملنداسين. ۽ راجا هليو ويو، هو به هليا ويا. صبح جو جيئن راجا اٿيو، پهريون راڻي سان اٽڪيو. گهڙي کان پوء پٽ کي ڇڏ ڪجي. وري راڻي کي دم ڏني. راڻي چيو ته ٿيو ڇا، ايڏو پيار محبت ڇا هلندو آهي، سڀني سان اڙدا جهڙو ڪندو. وري ٻن نوڪرن کي ڇڏ ڪجي. نوڪرياڻي ان کي دٻ ڪجي. ڌيء آهي يا سن کي ڪجهه ڳالهائين. اگر زالن کي چئو ته ڀاء اڄ ٿيو ڇا ٿي؟ سدائين پيار محبت سان رهندو آهيان، اسان جو گهر سرڳ وانگر آهي، توکي ڪهڙي کوچن ڪئي آهي، سدائين سڀني هڪ هڪ ٿو وڙهندو. اگر پاڻ ۾ ٿوري تون تون مان ٿي، هر ڪنهن ڳالهائڻ شروع ڪيو، اڄ راجا کي ڇا ٿيو آهي؟ اي راجا، رات جو سمهيو وڃ ۽ صبح جو جيئن اٿي آيو. هاڻي ٻه ٽي ٿيا جيئن وڏا رات جو اٿيو. هاڻي ته هيٺ لهي آيو، هڪ ٻئي کي سڃاڻيندا. ته سڀئي جن به راجا سان مليا اچي. هاڻي هن وارو خود جن جيڪو هيو، ٿورو کاڌو پيتو چڱو ڀلو لڳي پيو. ته راجا ان کان پڇيو، چي ڀلا اڄ کاڌو ملي؟ چي ها راجا، اڄ جيڪو آهي نه مان کي بلڪل چڱو ڪجهه مليو آهي. هاڻي تون ٻيو ڪجهه به نه ڪرين نه، هڪڙو مهيني ۾ هڪ دفعو ڇڙو اهڙو جهڙو ڪيو ڪر نه، مان کي مهيني جو کاڌو ملي ويندو. حقيقت ۾ منهنجي مهيني جي بک به لهي وئي آهي، مهيني ٻئي جو به کاڌو ملي ويو آهي، تون ايترو ڪجهه ڏنو آهي. ۽ جيئن هن چيو، راجا جو دماغ کڙڪيو. چي جيڪڏهن گهر ۾ هڪ ڏينهن جي جهڳڙي سان، پٽڪي سان، هڪ ٻئي سان ڪل سان، ڪليش سان مهيني جو ڀاڳ هليو وڃي ته جنهن گهر ۾ روز جهڳڙو پٽڪو هوندو انهي گهر جو ڇا حال هوندو؟ اتي ڇا ٿيندو؟ ۽ انهي ڏينهن کان مثال بڻجي ويو ته جنهن گهر ۾ جهڳڙو ۽ پٽڪو ٿيندو آهي ان جا دلا به سڪي ويندا آهن. تنهن جي ڪري اسان انسان جيڪي آهيون اهي حقيقت ۾ پنهنجا دلا سڪائڻ نه آيا آهيون پر ٿڌا مٽ ڀرڻ جي لاء آيا آهيون. اسان کي ياد رکڻ کپي اسان جو جيون اهو اسان کي وڃائڻ لاء ناهي مليو، اسان کي ڪجهه بڻائڻ جي لاء مليو. اسان جي زندگي ڪوئي ختم ڪرڻ لاء اسان کي ڪونهي ملي، اسان کي ڪجهه ٺاهڻ لاء ملي آ. تنهن جي ڪري اسان پنهنجي جيون کي بڻائڻ جي ڪوشش ڪريون ۽ جن جو مقصد دک، ڪشٽ، ڪليش، پريشاني، اسان کي انهي کي ختم ڪرڻو آهي.